استاد۔ آرڈر ان ڈاکٹر۔ دے بسونو پوسکنو۔ جی ایلم۔ ارا کوپ چائے نا، پتی تیز، پاڷ زیادہ، دیر کم۔ پہہ مسس؟ او استاد، ارا کپ چا خوارہ دا۔ پاڷ کم، بورہ تیز، پتی کم۔ او ایلم، دا انت پاننگ ٹی اس؟ او ایلم، انت کہ نم پارے، نما ہندا فرمائش ای استاد کن فارورڈ کریٹ۔ ہاں۔ او خیرات، انت مس نے؟ پتی تیز۔ پتی تیز۔ بورہ کم۔ بورہ تیز۔ پاڷ زیات۔ پاڷ بھاز۔ ایلم پین، کیک، بسکوٹ وغیرہ وغیرہ۔ نی بسکوٹ، کیک ایلہ وغیرہ وغیرہ ہتہ ہنک۔ ہاں؟ استاد، دا وغیرہ وغیرہ خوارہ۔ دا وغیرہ وغیرہ انت اسے؟ ہاں استاد، ای امر کیو، ای پائک ہندنو فرمائش کیک وغیرہ وغیرہ خواہک، ای ہراکا تے ولدا کل بازار اٹی وغیرہ وغیرہ ارے۔ کنا انت قصور ءِ استاد؟ گنوک اسے۔ انت کہ مخنگ ٹی ارے؟ نے آ تھوڑی مخنگ ٹی ان، نن تو نا چھوٹو نا زی آ مخنگ ٹی ان۔ خبردار کنا چھوٹو ءِ گڑاس پاس۔ نے ہم پین بندغ ملتنے کہ نی دا چھوٹو ءِ تخانس؟ امر کہ نی گنوک اس، ہندن چھوٹو نا گنوک ءِ پین بندغ اس ملتنے۔ اچھا، the hotel گنوک آتا ءِ۔ بش مہ، بش مہ، اف داڑے چا۔ بش مہ۔ ہوٹل چلیفر، بھلو مسنے ہوٹل چلیفوک۔ انت کہ ڈکنگ ٹی اس تینے؟ استاد، نما دا بھلو بھلو گٹ آتے خناٹی تو اللہ کپ جنگ اس بش مروئے، کنا نت و دوس پنوئے، گڑا دے کنے برام ایتک۔ ہاں۔ دا گراک آتے تو ہندن تمیز اٹ ہیت کروئی تمک۔ دافتے خدا ہدایت کے، بک وغیرہ وغیرہ، تک وغیرہ وغیرہ۔ وغیرہ وغیرہ۔ دن تمیز اٹ تو ہیت کیسہ، پیش تم خمبر نے، پیش تم بس۔ استاد پورا دے پیش تم، پیش تم، خمبر نے، خمبر نے، پیش تم۔ منا پیسہ پیش تم بس، پیش تم۔ اے پیرو، نی ہراڑکن اس؟ اینو کنے یاد بننگ ٹی اس، انت حال ٹی مروس؟ زلی، کنا مسڑ، داسکان ہم نی مونجا مونجا اس؟ ابا، پیرو نا انت مس؟ پیرو نا، پیرو نا ارفیس بابا۔ ابا، آخر انت مس؟ بنگنٹ کہ پیرو ءِ جناک واپس اراغا سر کرینو۔ اوفتا اراٹی جناتا قبضہ۔ ہائے ابا، دا نی انت پاننگ ٹی اس؟ راست پاننگ ٹی ان کنا مسڑ۔ ابا، اسہ ہیت اس پاو؟ پا، پا کنا مسڑ۔ گڑا کان پیرو نا ارفنگ کے۔ پیرو نا ارفنگ کے۔ اینہ اوفتا اراٹی جناتا قبضہ ءُ۔ انتئے نی پہہ مفسہ؟ ابا، گڑا نن امر کین؟ منہ دے سر، جناک ہنار، گڑا نن کانہ۔ اگر جناک ہنتو تو؟ ہنتو، ہنتو، گڑا نن ہم ہنپنہ۔ ابا۔ کنا دوست انگا مسڑ، نی ہن کن کن چاہ اسے تیس، دیر اسے تیس بابا۔ جوان ابا۔ دا مسڑ ءِ انت مسنے، دا دے انت پیرو نا داخس فکر ءِ۔ دا پاگل انگا بندغ نا۔ اڑے شیر خان، جوان مس کہ نی پیرو نا لمہ ءِ التوس، نہ تو پیر صاحب ءِ ہناکہ، و پیر صاحب اودے صفا صفا پاریکہ کہ پیرو نا باوہ دا تعویذ ءِ پیرو کن ہلتنے، بلکہ تینا شار آ ہننگ کن ہلکنے۔ نہ تو بھاز بے عزتی نا مسکہ، بھاز بے عزتی نا مسکہ۔ ولے خیر، دا اراٹی وانا ہرا عزت ءِ کہ داسہ مروئے۔ پیرو نا باوہ۔ جی، پیرو نا لمہ۔ نے تو صلاح اس کروئی ءِ۔ انت اس؟ ای پاوہ ہندا تعویذ ءِ کشن، پیرو ءِ ایتن تہ کہ پیرو دے پیر صاحب ءِ ایتے ہمو 1000 روپئی ءِ واپس ہتے۔ انتئے؟ انتئے؟ نہ خان آباد، نی تینٹ سوچ کہ جن آک تو پیرو ءِ دتویسر، ہاں؟ پیرو تو تینٹ بسک، جن آتے ہچو کرامات اس متو، گڑا 1000 روپئی انتئے الن؟ او خانہ نیک، اسہ وار انت پاسہ، اسہ وار انت پاسہ۔ داسہ نی پاریسہ کہ کانہ پیر صاحب ءِ، پیرو نا برام کن تعویذ اس ہلینہ، او داسہ داوڑ پاننگ اٹی اس۔ نہ تو نی کنے دا پا، گڑا دا تعویذ ءِ امر کن؟ دن مف کہ دا تعویذ چپی اثر کروئے، جن آک برور ننا اراٹی، ای تو پاوہ ہندا تعویذ ءِ سلو تہ، جو اٹی یلہ کیو تہ۔ نہ، نہ، نہ۔ اسل دن کپیس۔ نی نیاڑی سے اس۔ پدا دا تعویذ کہ ارے نا، نرینہ نا تعویذ ءِ، نرینہ نا تعویذ ءِ، نرینہ سلک۔ و پدا اگہ جن آک بسر نا، گڑا نی انت اس کروس، ہاں؟ او پیرو نا باوہ۔ جی پیرو نا لمہ۔ دا پا، دا تعویذ ٹی کسہ مسہ اس تو؟ کسہ؟ نہ، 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 ہچو کسہ اس اف۔ خیر، دا ہیت ءِ الے، کنے ہن مچے شک مننگ ٹی اسکہ۔ ای مچے کاوہ سکینہ نا اراغا۔ ٹھیک ءِ۔ مچے انت کہ اسل بفیس۔ انت پاریس؟ جی۔ کنا مطلب دادے کہ زو بریس خانہ نیک، نی اسہ کنڈا کاسہ ولدا شام کیسہ بریسہ۔ سوزیک ٹکر کروک تخوکو، تانکہ ای بریو نہ، کتغک تیار مریر۔ ابوئے۔ پاڷ تہ لار ایتس۔ ہاؤ۔ مش تکن، اس تکن، پاڷ تے لار ایتس۔ نہ شرم، نہ حیا۔ ارے غے پائک کہ سبزی تے تیار کیس۔ ہاڑی بس نوشتک۔ ارے کنفے تہ بس۔ دا کنا حال ءِ اس۔ دا کنا حال ءِ ابو۔ اے اللہ، چہ وخت کنا زی آ رحم کروس، چہ وخت دا آفت آن کنا جان چٹوئے، او ای داکٹ بال کروٹ ہنوٹ۔ ہائے، ماک کنا شار ئنا، ماک کنا شار ئنا۔